دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے مارا چارگا ئے یا گوش دارگا ئے، وش ءُ وشحال بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ تئی دامن ءِ گراں وابیں بے واب دگہ رنگاں۔ بیا بیا کہ مئے چمانی مہتاب دگہ رنگاں۔ ہر وشی ءِ چم ارس انت، ہر گم چہ گل ءَ بالیں۔ اے رنگ دگہ داباں، اے داب دگہ رنگاں۔ ڈیرینتہ نثار زاناں دنیا ءِ گماں دل مئے، کہ اے شہر ءِ در ءُ باب ءُ مہراب دگہ رنگاں۔ شرپداریں چاروکاں، ابدمانیں بلوچ جہدکار ءُ راجی شہید کریمہ بلوچ ءِ میت 24 جنوری بزاں باندا یکشنبے روچ ءَ چہ کینیڈا ءَ کراچی ءَ سر کنگ بیت ءُ 25 جنوری بزاں پونشی سئے شنبے روچ ءَ ماں وتی ہنکین تمپ ءَ گلزمین ءِ امبازانی باہوٹ کنگ بیت۔ نور سلام نور نبشتہ کنت کہ اے راہ ءِ درکپتگیں شہید بنت یا وَ آجوئی ءِ بام ءَ درا کننت ءُ واتر باں۔ اے دوئیں سوبمندی انت۔ چشیں شہادت سک کم مردماں نصیب بیت کہ پہ زمین ءَ شہید بہ بیت ءُ زمین ءِ دلبند ءَ پہ مدامی واب بہ کپی۔ آزمان ءِ سفر باریں چونیں نوبتے بیاری۔ انشاءاللہ من کایاں منی سنبھال زمین ءَ۔ ہمے موسمانی پژدر ءَ سکی ساوڑ ءَ نمدی یے پہ ترا زمین زادگیں بانک ءِ سرہال ءَ نمدی یے پہ بانکیں کریمہ بلوچ ءَ نبشتہ کتہ، بیا ئے بشکنیں۔ نمدی یے پہ ترا زمین زادگیں بانک، نبشتہ کار سکی ساوڑ، 23 جنوری 2021۔ سہرچکیں دروت پہ ترا ہستی۔ نزاناں نمدی ءَ چہ کجا بندات بکناں ءُ چے نبشتہ بکناں۔ چہ تئی نمیرانی ءَ پد نزاناں پرچا ند پہ تئی واستا چست کنگ نہ بیت کہ پہ تو دو گال بہ نویساں ءُ ہرکس ءَ را ہمے پیش بداراں کہ من ہم تئی روگ ءَ دردیگ آں۔ اگاں من وتی گوستگیں دوستدار ءِ واستا ہرچی نبشتہ بکناں، نبشتہ کنگ بیت، بلے نزاناں پہ تئی واستا پرچا اے دست بے ہاٹیگ انت ءُ مجگ ءَ کار کنگ یلہ داتہ۔ نمیرانیں ہستی، نہ من ءُ تئی گند ءُ نند بوتگ، نہ منی ءُ تئی گند ءُ نند بوتگ ءُ نہ من تئی کاروان ءَ ہمراہے بوتگاں کہ گوں ترا ہم دیوان ببیتیناں ءُ ترانے بکتیں۔ بلے انگت نزاناں آ کجام مہریں کہ تئی جتائی ءَ ارسی چرے چماں در کتگاں۔ نزاناں اے ارس جتائی ءِ داتگیں دادانی ارس بوتگاں یا وتی پیشدارگ ءِ، بلے ارس رتکگاں۔ تئی جتائی ءَ ایوکا منی ارس نہ، بلکیں ہر یک انسان دوستی ءِ ءُ تئی ہمراہی ءِ ارس رتکگاں۔ ہرکس گمیگ ءُ پرسیگ بوتگ ءُ انگت پرسیگ ئے۔ بنی آدمانی گپ ءَ یل کن، گلزمین، درچک ءُ دار، سنگ ءُ ڈوک ءُ دمک ءُ در ہم پہ تو مودگا انت ءُ مودگش داشتہ۔ اوستانی اوست، تو پہ وتی پدمنتگیں راج ءَ سکیں مزنیں اوستے ات ئے، بلے تو پرچا چو زوت پہ گلزمین ءِ دلبند ءَ وپسگ ءَ بے چاڑ ات ئے؟ زاناں ترا پہ گلزمین ءِ امبازاں انچو مہر ات کہ تو چو زوت امبازانی باہوٹ بوگ لوٹگا ات ئے؟ من اشکتہ کہ پونشی تو گلزمین ءِ امبازانی باہوٹ بوگا ئے۔ گوں زمین ءِ مسکیں ہاکاں ہوار بئے ءُ پدا یک چنالے ءِ دروشم ءَ چہ گلزمین ءَ سر کش ئے۔ کارستانی کارستیں چراگ، ترا انگت اے پدمنتگیں راج ءِ گرانیں بار کوپگ دئیگ ءُ منزل ءَ سر کنگی ات۔ تو پرچا اینچو زوت واتر کت؟ یا بوت کنت تئی دژمناں تئی کوپگ پہ زور، ارواہ ءِ بندوکیں ہستی۔ تئی نمیرانی ءَ پد کہ ما اے روانک ءُ زہرشانی دیستاں کہ ہر یک پسگی ءِ دپ ءَ ہمے گال ات، من کریمہ آں، تو چنت کریمہ کشت کن ئے، ہر لوگ ءَ کریمہ پیدا بی۔ وہدے ما اے جزبگ ءُ اوگام، اے نعرہ دیستاں، تہ من زانت کہ تئی جہد ءُ جپا کشی گوں ہاکاں ہوار کنگ نہ بوتگ ءُ نہ بوگا انت۔ بلکیں تئی جہد ءُ جپا کشی سرجمیں دنیا ءِ تہا یک پگرے ءِ دروشم ءَ بلان انت۔ تئی جتائی ءُ جہد ءِ توار ءَ ہما مردم لاچار کتگ انت کہ تئی پگر ءِ دژمن انت، بلے مروچی ہما ہم تئی ناروائیں کوش ءِ ہلاف ءَ توار چست کنگا انت۔ بوت کنت اے توار آہانی راجکاری ءُ سیاست ءِ بہرے، بلے تئی پگر ءُ جہد ءَ توار چست کنگ پرماتگ انت۔ مہرانی زمین زادگ، تو ابدمان، تو ابد نمیران ئے ءُ تو زمین ءِ حق ادا کت۔ یک برے پدا ترا سہرچکیں دروت۔ تئی دیار ءِ بے سدھ ءُ یلہ چریں ساہدار سکی۔ گلزمین ءِ پری، تو انچیں موسمے واتر ات ئے ڈیہا، نہ پل ءُ گواڈگے ہست ات، نہ ساچ ءُ مہپلی نودے، نہ درچکاں امبوئیں تاکے پر ات ماں دشت ءُ گیابانا، نہ مرگی چرچرے ءُ برمشے، کپوتی نئیکہ کوکوے، مجاں مان پوشتگ ات گیدی، گشئے اندوہے تالان ات۔ تو زانئے، چہ تئی واتریا پیسر توامیں موسمانی جون ہلو ہالو مہ کشتاں گلزمینا تئی۔ ہمے اوستا بگندئے آجوئیں ہزامے تج کنت ءُ بہارے کئیت۔ ءُ تو زانئے ہمے کہ تو دوبر اتکئے، ما لوٹ ات کہ بگریویں، گریت کت نہ کت ہچ وڑ۔ مئے پریات چمانی تہا ستکاں۔ ما گویاک ایر برتاں ءُ ما درس سنگ ءِ بت بوتیں۔ تو زانئے بلوچستان کہ اچ تو پیسر پرسیگ ات، دوبر تو دائمی پرسیگ کت ءُ رپتئے۔